بسم الله الرحمن الرحيم. أسعدتم مساء جميعا أحبتي. السلام عليكم ورحمة الله وبركاته. هذا اليوم الساعة 3 صباحا، أمن الله علينا وعلى أخينا السيد أحمد أبو مجتبى بمولود جديد وهو الأول، وإن شاء الله أن يمد بعمره ويكون كأجداده كجده الحسين. الله يبارك فيك يا سيد أحمد، ألف مبروك، وإن شاء الله نشوف أطفال أطفاله إن شاء الله. الله يبارك فيك.